ڇا ڪيان هتان؟ ڪجهه ڪونهي. ڀايا ته ڪوڙ ٿو اڙي، موٽر 1000 رپيا کنئي هتان. آستي ڳالهه کڻي 100 توکي ڏيان ٿو. 100 لا ڪري آئون پنهنجو ايمان خراب ڪيان؟ بڻيا بيوقوف ماڻهو آهين. 1000 رپيا الائي ڪنهن جو ڪريو. اي وات جي ته کڻي توکي 300 ڏيان ٿو. 300؟ ها پوء 300 ڏي پوء کڻي ايمان خراب ڪيون ٿا. جلدي ڪر جلدي ڪر. ها اسان برا آهيون، ڏاڍا برا آهيون. پر اسان پنهنجي زندگيء ۾ ڪجهه اداس ويٺل ماڻهن کي ضرور کلايو آ. ضرور کلايو. ها. ادا هي پئسا توهان جا آهن؟ نه يار هي منهنجا ته ڪونهن. ادا هتي ته توهان کان سواء ٻيو ڪير لنگهيو ئي ڪونهي، توهان جا ئي هوندا. نه ڀاء هي ڪنهن غريب جا هوندا، ان کي وڃي ڏجان. ٻڌئي؟ يار هي توهان جا آهن، هتي ٻيو ڪير لنگهيو ئي ڪونه. بابا منهنجا ڪونهن، چوان پيو نه وڃي ڪنهن غريب کي پڄاجان، جيڪڏهن ان تائين نه پهچائي سگهين نه. ته ٻئي ڪنهن غريب کي ڏجان جيئن ان ويچاري جو ڀلو ٿي سگهي. يار مون کي لڳي ٿو مون کان وڌيڪ ٻيو ڪو غريب ٿي ڪونه سگهي. هي پئسا آئون ئي ٿو رکان. تون جن ڪلهن تي ڪڏين پيو نه اسان انهن جا به پيء آهيون. ضروري ناهي ته هر ڪتي کي پڇ هجي. ضروري ناهي ته هر ڪتي کي پڇ هجي. مون ته بنا پڇ جي به ڪيترائي ڪتا ڀونڪندي ڏٺا آهن. ڀونڪندي ڏٺا آهن. هلو، ها ڳالهايان ٿو پوء هينئر رش لڳي پئي آ گراهڪ پيو ٺاهيان. ها ڳالهايان ٿو. اڙي وٺي ته موڪليو مانء سامان. خيال ڪر استاد ڇا آهي. يار معاف ڪجي ٿورو يار گهر پئي ڳالهايم انهي ڪري. هاڻي ڇتو نه ڪيو بند ڪيو فون. ها وٺي ٿو موڪليانء ڪارو ٿي منهن. يار گهر جا کار اسان مان ڪيڏانهن ويا ڪڍو يار واهيات حجام جو صفا ڪو. اڙي ويهه ويهه کارائين يار. ويهه ويهه يار کارائين. ويهه بابا ويهه يار. ڪو اونڌا کارائين يار ڪارو مون ڪشي. ويهه يار ڪارا ويهه ويهه. ڇڏ يار تون. يار ائين نه ڪر ويهه. جي ڇا پيو ڪئين؟ استاد ڇوري ڇوري واه جي آ. شرم ڪر شرم ڪر خبر ڪبيرو گناھ آهي واهيات گناھ پيو ڪئين پرايون ڇوڪريون پيو ڏسين شرم ڪر توبه ڪر. استغفر الله استغفر الله.